دا روسوال کڑے دے وی دا ڈمان چی دی و دا سندری چی وی اے دا دوی دا مال حرام دے اگر که دوی دا خیر پا کارونو کی دا مال لگئی سوال آیا دا ڈمان چی دا مال گٹی دا حرام دے اگر که دا مال باز ایسا دوی پا خو کارونو کی لگئی الجواب دا نن سبا چی دا کمی سندری ویلے کی گیا دا کم ڈمتوب چی عام دےو فنکاری منکاری ہوتا ہوئی دیکھی شک نشتی جدا عظیم و لوی گناہ تھا او دا دا فحاشی تربتا و دا زینا تربتا دعوت تھی دا دی فساد چی فطرتی برابری کنا فطرت یو خوی اسلی فطرت گڑوٹ شوی نو آغا منی چی دی که فساد تھی چی فطرتی برابری نو آغا تا دا پتا دا چی دی که فساد دی دی که فسق و فجور دی بلکہ دا دیتا ہوئے ما دا پخانے وقت چی کم والی نو پاکی کی با یو ڈم یا ڈمی چی با کم سندرے وی یا یو ڈم توب اگا آگ درجی کی نو چی نن کم درجی کی دا نن سبا دا ڈم توب دا نن سبا پا ڈم توب کی عورتو نخکارش دا نن سبا پا ڈم توب کی حیاء تار تار شوی دا نن سبا پا دی ڈم توب کی دا انسان قیمت دا اگر زیدلے چی دا یو سامان دا خرستے دا شہوت تا پورا کولو دا پارا دا دنن سبا دا ڈمتوب چی کم روان دا سم رزلونا دے ڈمتوب دے سندرو خراب کرو دا سم رمالونا دا دی دلا سزای شیوی دا دا سم رخل کو جوندونا وسا تبا شیوی دا او سمر زوانان علکان او جنکی اگر تباو برباد شوی دی صرف ارمان دی بازو دا دی یعنی تبایی تا گورا دا بازو علکان او جنکو صرف دا ارمان دی چی ماغ پلانی دمولی دا و مولا تندیخ کو لکڑے تا تپوس با دی بارا کی جردوی دا مالونا حلال دی و که حرام دی دا باز تپوس سا تپوس نہیں یو سڑے ستا پا معاشرہ کی فحاشی خوری تمانا تپوس کے جید دا مال حلال دے کا حرام دے یو خزا دا پردو سڑو پا مخ کی تاوی گی را تاوی گی پردے نشتی حیاء نشتی عورت اخکار کڑے تا تپوس دا کے جید دا با حلال دے کا حرام بیدا پیسی یو الگ گڑی گی دا جنکونا یو دو قدم آخوا دے تلا تپوس کے جدے جلا کم مال گٹی دا حلال دا کا حرام دے دیکھی شک کہتا دیکھی شک دے چی دا مال بحرامی او کا دا بحلالی دیکھی شک نیشی جی دا مال سدے حرام دے گورا حدیث کی دا رضی امام بخاری امام مسلم روڑے ابو مسعود الانصاری رضی اللہ عنہ ویچہ ان نبی صلی اللہ علیہ وسلم نہا عن ثمن الکلب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا آغا مال نمنا کرده چی دا سپو پا خرسولو بندی سلیتا ملاوی او دا گشان و مهر البغی دا زناکاری خزی دا پیسی چی کمی دی دی نمنا را گلی دا حرامی چی و حلوان الکاہن او دا کاہنان او جادوگران چی کمی پیسی گٹی دا حرام چی حرام یوازی دیتا حرام نو چی تبا حرام شی خرسی جو دا پیسی حرامی دی کل دا پیسو گٹلو دا طریقہ حرام ہے اور دا دوانا پا دی حدیث کی ذکر دی ذکر میں تا دا حدیث ہوئی سپے دی خرس کو نو تا حرام خرس کو چاہتا حرام شے دی خرس کو دا پیسی پا تا حرامی دا واضح ہے او دا زیناکاری خزی دا پیسی ہوئی حرامی دی وہی نکاہ نیشو نا ماں لیک سات مخ کی موئی میں کلا حرام دیسی چی تیو حرام شیخ خرس کیا کہ پیسی حرام میں بل حرام آگئی چی تی پا ناروات طریقی سر آگا پیسی ہوگا دی لے جواب نو لے زیناکاری دا پیسی ہو لے حرامی کوئی ناروات کاری کردی ناروات طریقی سر پیسی گٹی دی تکی چی خبر دی پیسو روانا
دا پیسی ولی حرامش دا خو سید جدی دا کار حرام دی دا کشان آگا ہوئی جی سید دمتوب حرام دی پیسی ولی حرامی دی نو دا طریقہ دا پیسو دا گٹلو ناروا دا ناگا پیسی نارواشو بیا امام نووی رحمه اللہ دا خبر کردی دا دے صحیح مسلم پا شرح کیوئے اجمعو پا دی بانی دا علماء اجمع دا چی دا دم خز چی کمی پیسی را جمع کیو دا سندری چوئی دا حرامی چی امام نووی دا آغا پخانے علیم آغوی پا دی بانی دا علماء اجمع دا پا دی احناف فقہا چی کم تیر شوید پخانی پاو کیو مشہور فقیح دے ابن عابدین رحمه اللہ اگر پا رد المحتار کیا کہ دا خبر کردی دوی پا دی بندی اجماع دا علماء دا دا علماء دا چی دا سندری چی کم زنانو یو گڑی گرا گڑی گی دا چی رکمی پیسی گٹی دا حرامی دی دا حرامی دی کسی شک نیشتی یو یو روپی چی دوی گٹی دا طول حرامی دی او بلا ورسرا صاحب دا سوال داوی چی اوی بنے کو کارونو کی لگی نو جواب دا وورا مال پا بازو خو کارونو کی لگول دا دی سر باقی مال نسپا کی گی تا قانون کم ذکر آگلے تھی چی مال پا خوزی کی پا خزی کی تیو لگوا نو اگا حرام باقی چی دا غصہ شو اگا حلال شو نا اگا حرام دی حرام دی بلکہ تپوس داو کدا چی پا خو کارونو کی لگول دا تی اللہ قبلے وکنا قبلے دا تپوسو کا دا دا یہ خبر ہے کہ چلتا حدیث کی دا رضی و صحیح بخاری صحیح مسلم کی دا حدیث تے چے وَلَا يَقْبَلُ اللَّهُ إِلَّا الطَّيِّبْ اَوَ اللَّا نَقَبْلَي مَگر پاک مان تا پوس دا پکار دے چے دا مال چے کم دوی پا دی خو کارونو کی لگا دا با تے اللہ قبول کیو کنا نا دے دا تا پوس کیوی دا دے دا لاسا با دا باقی مال حلال شیو کنا حرام حرام دی قانون دا والا ہر اغا مال چی تے پا دیسی طریقے سر گٹی چی اغا طریقے شریعت حرام کردی دا دا کمال حرام دی او دیکی صرف دمتوب ندی دیکی نوریم دیری طریقے رالی چی اغا ناروا دی او دا دمان پا دی بندی دا خلق چی کمال لگی او بیدا پختانا او پزان بیا نپوئی گی چی ڈم وینی یا ڈم وینی اسلامم پاتی حیاء و عزتم پاتی دپلار نومم پاتی خاندان و نصبم پاتی خوچی دے دا ڈمی سرمیلاوشی یا دا ڈم سرمیلاوشی او بگو یا اللہ چرت یو قیمتی انسان سر یا اللہ زمان ملاقاتو کا چی فائدت والو دا دین و دا دنیا او یا اللہ چی عزتم دیرشی با دین و با دنیا کی او یا اللہ تا تبی نجدیشو او یا اللہ دا گناہونو نبی منشو دیسے کسانو سرم یا اللہ ملاو کچی یا دنیاوی فائدہ والو یا دینی دیسے کی تکام فائدہ لی زان دی پا شرمونو و شرمو نبیا دا یو دستخط تا پار لیونو لگی دلی پا دستخط کسی دی پینی دا سی تاو رتاو کو دزان سر خود وی دا دا کا پلانیر دمی دستخط کرنے حیاء والم دا ورزی دا کبری کرنے پلانی ڈیمی او پلانی ڈیم جی دا دستخط کرے او پلانی زمان پا سر لاس رکھ کو دے ڈیم بیاد کی نو اللہ ازوں پا حال راحا بکی امت پا سمخ کی لڑ شی چی پا ایرپوٹونو کی یو ڈیم تاو یو ڈیمی تا انتظار کی گی او پا گوی بانی گولون شندلے کی گی او دا گوی نا دستخط اغسطو دا پار لیونون لگی دلی دا امت پا سمخ کی لڑ شی دا امت زوانان بس مخ کلار شی چی دا کرکٹ میچ پا بیللو بانی استرگی سریکی گی اوخ کی روانی دا زوانان با مخ کلار شی طبیعت خراب در روی دنو سر خبری مکونو بسی چلو پاکستان میچ بیللو او افغانستان میچ بیللو او اگوی میچ گٹل دا دوی بیللو تا دی زوانون نتمہ که چی دا با دا امت لمخ کی بوزی اگریم خود دا وست پوری طول ہر سے دا کرکٹ سر تللی دی دا ڈمی سر دا ڈم سر دا دی سر تللی بلکہ
اللہ دی زمان پا حال رحمو کی اس نن سبب کی بلک قسم راوتی دا دا اجراگانو سر محبت او اجراگان گڑول او اجراگانو سر ملاقاتونا او اجراگانو دا پار آواز اوچت کئی جی باز بکی سکی آواز اوچت کڑی یو پیر میں داگا انٹرنیٹ بانے دا بی بی سی را ویب سیٹ سے گورم خبرون بکی گورم نور کڑی چی جیو یہ خلق راو تی دی سر پار راو تی دی وی دوی چی دی اجراگانو لے دوی حق ورکی تو دوی سا حق تا جی ورکی والا تو سا حق والا ورکی خوراک سخاک منگم کو خوراک سخاک دویم کئی کنا منگم کو دویم کئی مزدوری منگم کو دوی دیم کئی کنا نو بل کم حق دے چی غواری بل سا حق دے چی منگ سکو چی آگا کو اوی منگ تا دی باقای دا دا حکومت تا طرف نا پولسان مدری دا سی قیمتی خلق تی زمک دا باشکری دوی تا پولسانو مدروا یارا سا یعنی زا سوچ کومی چی زمانگ دا او خلا بیام سلگا دیر گزارکی ہو چی زمانگ دا را روان نسل غریبانان با بکم و فتنو کے پاتی دیکھ چی دا نن سبا چی کم حالات روان دیو علکانو چی زن سر کم چلو نکڑی دیو پریدلا جنکی دا جنکو خبر غورس دا علکانو چی کم چلو نو کم حالات جوڑ کڑی دیو اللہ دی زمانگ دا زوانانو حفاظتو کی اللہ مکہ تھی اگو تم دم رپتا اگو تم دم رپتا بارک اللہ وفیق چاکا کعبے پورا نکڑا زکی چاکوی دا اللہ بکور کے منگا پلیت مال نہ لگو نو دا دینا بسنگ پلیت مال کا بلچ اللہ دی طور تا ہدایتو کی کڑمان دی او کا بل ناروا کار کی اخت دی اللہ دی طور مسلمانانو تا ہدایتو